ناظرين شڪارپور مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا بجاراڻي تيغاڻي تڪرار جو جتوئي هائوس تي فيصلو جاري فيصلي جي سرپئچي سابق M N A doctor Muhammad Ibrahim Khan Jatoi ڪري رهيو آهي فيصلي ۾ سردار وزير حسين خان جتوئي امير علي خان جتوئي سردار مير محبوب علي بجاراڻي سردار تيغو خان تيغاڻي عبدالنبي خان تيغاڻي اڳوڻو صوبائي وزير مير شبير علي خان بجاراڻي، راجا مير غوث بخش خان بجاراڻي، مير شاهزين خان بجاراڻي، اڳوڻو M N A Ghaus Bakhsh Khan Mehar, Shehryar Khan Mehar, اڳوڻو صوبائي وزير امتياز احمد شيخ، اڳوڻو M P A Moazzam Khan Abbasi, Jeay Sindh Mahaz chairman Riaz Chandio سميت ٻيا معززين ۽ ڌرين جا ماڻهو وڏي انگ ۾ شريڪ آهن. Preview.